बार मोहम्मद सलीम पानीपति जंग वाले जिसका भूरा बादल पेश कर रहे हैं वसीम इकबाल साउंड अनारकली मार्केट हुसैन अगाड़ी मुल्तान है और इंशाल्लाह उसके अगले प्रोग्राम भी हमारे हित में पेश किए जाएंगे। अल्लाह की तारीफ करी है कि अलिक नाम अल्लाह तीर तेरा सहारे कई सर्दी धरतरी करे चांद तारे तने असर बगत पैदा करे दुनिया में तारे। हिंदू धर्म में कह दे असर बगत मुसलमानों में कह दे वली नबी, वली नबी पैदा करे दुनिया में तारे, वली रहना नबी एक सरकर का मारे, मालिक न सतरा क्या कबीर का बन गए बन जाए, कित गए चैतक हुआ कित गए भोज कुमार, ना पवार है ना असर है सभी ने जाना है सना का मकान है। बंदे की जिंदगी ऐसे लगा कि जैसे तरवर की छा एक अवैध माता के तरह का रुझान लग गया
ಸಿಂಗಲ್ ಮಾರ್ಕ್ ಕಿತ್ತು ಎಷ್ಟು ವಿನಂತಿ ಕಾಕತ್ತೆ ಭಗವನ್ನ ಕಾದ್ಯ ಭಗವನ್ನ ನಾಮ ಲಿಯೋಜಾ ಜಿಸ್ ಸಮಯ ಕಿ ಬಾ ಚಪಾರ ಕದರ ಜಾಯೆ ಕೋ ಬುದ್ಧ ಪನ್ನೆ ದೋ ಏ ಪನ್ನೆ ನಾರ ಕಿಸ್ಕಾ ಕಿದ್ದೆ ತಾ ಶಾಮ ಕಾ ಬುರಾ ಏ ಪನ್ನೆ ನಾರ ಕಿಸ್ಕಾ ಬೇಟಾ ಜಗಮನ್ ಸಿಂಗ್ ಕಾ ನಾರ ಕಂಸ ಇಸ್ಕಾ ಜರ ತೋ ಬಹುತ ಕುಂಚು ರಾಣಿ ಕಿ ಆಪ್ತರ ಕಬಡಿ ಕರ ನಾ ತೋ ಕರ ನಾ ಜೋಡಿ ಗೋರಿ ದರ್ಶನ ಕೆ ಆತಿ ಸೋಲಾ ಸೆ ಪದ್ಮಾವತ ರಾಜ ಕುತ್ತು ಭೇಜೋ ಆರಾಣೆ ಕಿ ಬಿಲ್ಕುಲ ಜಿಕ್ರ ಆ ಕಳೆ ಮು ಸೋಲಾ ಸೆ ಪದ್ಮಾವತ ನಾ ಸುನ್ಬಾ ಡೋಲಮ ಬೈಠ ಗಏ ಕಾಯಿ
کے سولہ سے پدماوت بوڑھے کے آج کے بیچ میں آگے سترہ دن کا سایہ بوڑھے کا رکھا ہے رب بند اتنا تیل چڑھ رہا تھا قید کی کھتری کی بامن کی کھڑ کی جٹو کی پوار کی تمام رات کتوں کی سچی سن لی دولت کے اوپر تھاپ لگ رہی اور چاند بات کی سو آگے کی اتباری رنواس رکھا سردار بڑی رانی رانا ترچی کی کیا لگی کہ اس سے کیوں مانا پوچھتا کیوں ہے سر کیوں اچھا کی جو نین پہ نین ملا کے اگلی بوڑھے سے جواب کریں گی کہ آج ہماری نو عمر دھار کے بیچ میں پڑی سردار نوا بارہ نوا روپ لکش جمانی دوڑے بوڑھے کے چونک میں پوچھے وہاں گیا کے بوڑھے کے چونک میں جد لگا ضرور دیور دیور کوک دی اندر کی اول ماری نو پڑی مزدار میں کھیوٹیا دور ماری پیا بن سیجا بہر نہیں دے اکل شہور میرے وانا کی بن چھتوا دے تن دے سو مشہور ہم تر آسرا تر وسیلہ دیکھ آئی چوکی کے پبرٹا شام کا بورا کھڑا سردار چوک میں جس وقت رو آیا بورے نے کہا کہ بندی یہ کون ہے بندیوں نے کہا کہ ابھی بھی یہ تیرے دشمن کی عورت کس کی کہ جس نے تیرے باپ کا سر کاٹ کر دروجہ لگا دیا سات لاکھ ستر ہزار روپیہ لگان کا عورت اپنے پنے میں لے کے بڑھ گیا کہاں کہ رائے ہو تم سن آج اس کی پرماوت تیرے چونک کے بیچ میں مہاراج آئی سردار سنتے اپنی بات پدمنی کیا لگی کہ برا ہے کہ چوکی کے پر دیکھ بندی نے ہرڈا اور ہاتھ جوڑ کر برے کے شام ہی کھڑی ہوگی کہا کہ تھکر نہ کوئی دکھا دوسرا تن دکھا شرم حضور آج ہمارے وہاں کی بن چھٹوا دے تن دے سم مشہور جس وقت اگلی برے نے رانے کا نام سنیا اور پدمیاں سونے سے دوڑے چوک کے بیچ میں کھڑے سنتا بولیا اب پدمی کیا عورت کی ذات ہے تیرے اوپر میں ہاتھ نہیں ٹھنڈا ایک کام کر جی توڑ کے تاج اٹھے چل لیجیے کیوں کہ آج میرے لیے میرا زخم چکو پھیر کا نور مرت لگے کیوں کہ آج میرے زخم والے نہ کرے کیسے زخم کہ تیس سنگلا دیو کی پدماوت اتنے کی پتا ہے کہ ہمارا راج کتوں کا چتوڑ کے بیچ میں کتنا کھٹے دوڑ ہے اور کتنی کچھ بات چل رہی اسی میں بہتر ہے کہ تیرے ڈوڑے لگائے اور وقت دکھ جا کت کہ اپنے پن میں پدماوت بولے کہ مہاراج وہ بات کے ہے کہ سن لے میرا جواب اور بیٹا شام کا بولا بابا بنا کے کیا کلی کے جواب ہاں پدمیاں تو کس طرح جواب کا ہے اور کیا بولا کر بولا سناوا ہے ہماری کرتا ہے کون سی پانی پاس